السلام علیکم مارکا، اے ݙیہدے پیو نا، اے میݙی بیٹھک دا تھوڑا نظارہ ہے۔ موٹر سائیکل کھڑے یا، ایں ٹائم جمعے دی تیاری کیتی ٻیٹھوں۔ اڄ جمعہ ہے تے جمعہ پڑھݨ ویندے پیوں۔ بیٹھک دا تھوڑا چھوٹا جیہا سسٹم ہے، بالکل میں کہ سنگت ساتھ نال تھوڑا جیہا شیئر کر گھناں۔ اے ݙیہدے پیو۔ میکوں تاں اپݨا گاؤں ٻہوں پسند ہے، لیکن پتہ نہیں تہاکوں کیویں لڳدے۔ تے لہذا جیڑھا نا میݙا چینل قیوم خان ولاگ ناں تے وے، اوکوں ونڄ کے سبسکرائب کر گھنو یوٹیوب تے یار، اپݨے بھرا دی فل سپورٹ کرو۔ ولا ملسوں اڳلے ولاگ دے وچ، اگر ایکوں تساں پسند کریندو، شیئر کریندو، ساکوں سپورٹ کریندو، ولا انشاءاللہ بھراویں نال اڳلے ولاگ وچ ملدے پئے ہیں۔ اللہ حافظ۔